الله جل بتهون انجي بلو قال صوتال النبي صلى الله عليه وسلم الإمام البخاري أدب المفرد يتبالى مصحفات جولا عند زقبوت إن روح القدس نفث في روعي أنه لن تموت نفس حتى تستكمل رزقها فاتقوا الله وأجملوا في الطلب يتقدسوا ملائكة جبريل عليه السلام بلبي لاي شك بلونيال يا الله نوحي يدرسوا لنيال مانم نفس رزق أنسات تاموالا أتموت يتمدب الله تقوتها الله يعني تجرسالت سلازي الله انفرونا رزق في اللقاء منقدون أسامروا يمي النقر جبريل الأمين نقرونيال إلى الله رسول صلى الله عليه وسلم سلازي رزق بالله يتوسنا نقرنا يا مالت بالله يتوسنا نو اجهنا تعطفه تكمت التسرع مالت هذا مسراتهم يرزق أكالنو الله يرزقهم كسببوش غارا يايزو ነው ተፈጥሮውን የዘረጋው በዚህ መልኩ ነው ያ ማለት ሪዝቅ ያልቅብኛልና እንደማንም ብዬ በጉቦም በማታለልም በማጭበርበር በውሸት ልሰብስባት እንዲህ ካልሆነ መበልጸግ መለወጥ አይገኝም በሚል መልኩ ደግሞ ለፈለክ እንድትሆን አይደለም ሪዝቅህ መፈለግ ያለብህ አላህ በፈቀደው መንገድ ብቻ ነው አላህ Subhanahu Wa Ta'ala የፈቀዳቸው መንገዶች ደግሞ አሉ ዱዓችንም መቅቡል እንዲሆን ሪዝቃችንም በረካ እንዲሆን በሐራም የሰበሰብነው ነገር ሄዶ ሳንጠቀመው ሊጠፋ ይችላል ወንጀሉ ግን አብሮን ይኖራል